پي پي ضلعي ٿرپارڪر جي ضلعي ورڪنگ ڪميٽي جو اجلاس پي پي ضلعي صدر ڊاڪٽر غلام حيدر سميجو جي صدارت هيٺ سندس رهائشگاهه مٺي تي ٿي گذريو. اجلاس ۾ M P A Faqir Sher Muhammad Bilalani, M P A doctor Khatumal Jeewan, M P A Dost Muhammad Rahimo, M P A Qasim Siraj Soomro, ضلعي جنرل سيڪريٽري سشيل ملاڻي، ضلعي information secretary comrade Nand Lal Malhi, engineer Gyan Chand, Dadan Hingorjo, Sagar Samejo, Karim Dino Dal, Adam Hingorjo, Umar Lund سميت ضلعي ڪائونسلرن، يو سي چيئرمينن ۽ عهديدارن ڀرپور شرڪت ڪئي. اجلاس ۾ پي پي ضلعي ٿرپارڪر پاران ڪارساز سانحي جي شهيدن جي ياد ۾ 18 آڪٽوبر 2024 تي حيدرآباد ۾ ٿيندڙ جلسي ۾ ڀرپور شرڪت جو فيصلو ڪيو ويو. اجلاس ۾ فيصلو ڪيو ويو ته ٿرپارڪر ضلعي جي ستن ئي تعلقن مٺي، اسلام ڪوٽ، ڏيپلو، ڪلوئي، ڇاڇرو، ڏاهلي ۽ ننگر پارڪر مان تعلقي صدرن جي اڳواڻي ۾ قافلا نڪرندا. اجلاس ۾ پي پي جي ذيلي ونگس يوٿ، سپاف، مينارٽي، ليڊيز ونگس پاران پڻ قافلا نڪرندا. اجلاس کي اڳواڻن خطاب ڪندي چيو ته ٿرپارڪر ضلعي سميت سڄي سنڌ جا لکين ماڻهو حيدرآباد ۾ گڏ ٿي ڪارساز سانحي جي شهيدن کي خراج عقيدت پيش ڪندا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.